Assalomu alaykum doston va tamoshabini somonai raxtej. Dostoni aziz boz dar imzo navori yakchan amud khona, zamin, kvartira va yakchan namud dachai furoshi ro yakadan ki mo qabul kardem peshkash to mekunai bo narxoi arzon arzon. Агар шумо намчунин хонаҳои фурӯшӣ, квартира, замин, мошин, ягон техника ва компания ягон маҳсулот, чизе ки барои фурӯхтан, барои реклама кардан бошад, маромад сурат маълумот ча дар WhatsApp имо экрандаро икрем дар видео оянда фурӯшта рекламада мегузорем. Дар имзо мо дарои кадан хонаҳои фурӯшӣ аз сиратура Душанбе, шаҳри Ваҳдат, шаҳри Сулсони Азиз, аз сиратура Ёвон, аз Ноя Абдурахмони Ҷомӣ, сиратура Фархур, сиратура Хуросон, сиратура Варзо, сиратура Фахровод Сунази ва шаҳри Бохтар вахш ва дигар тарафҳо ҳастанд ки бо нархҳои арзон арзон ки мо қабул карда ва пешкаш то мекунем, ҳам хонаи арзон аст, ҳам квартира аст, ҳам замин, ҳам Сунази дача ва дигар ҳам чизое ки мо дарои кадан мо қабул карда ва пешкаш то мекунем, на ҳамаи хонаҳоро бо ҳарфҳои зард номурошна мемонем. Ва курси имроза бошад 119 сомони аст сомони азиз бошад мегзарем ва қисми хонаҳои фурӯшаи навора тохираш тамошо кунем. Дӯстони азиз пешаи наворо сар кардан яктак компания пресчене граница хубе ро ба шумо тавсия метавонем ки компания якай парвиз ҳастад ки таҷрибаи 10 солаи корӣ дорам. Шумо аз сиратураи Москва, Московский област, сиратураи метро, Садовод, Люблино гирифта ба самти Қазоқистон соғ саломат бурдан меорад ва дӯстони азиз коршор кори хуб аст мақсад ки оптик коришон чанд сола аст. Агар шумо аз номи канали мо гап занед ба шумо скидка ва арзон мекунад. Инчунин забони русиро медонад, забони узбекиро ва забони тоҷикиро ва инчунин ҳар рӯз ресторан ва мушкулашон мушкулаи замонавии комфорт аст. Ҳар дар рақамо шукр мекунад, ҳар дар WhatsApp дор, агар ки дар ҳуҷҷатҳои шумо ягон мушкиле ам бошад, яъне ки кӯмаки худашона мерасонад. Метавонед ки аз номи канали мо гап занед, компания беҳтарин сонад, компания кай парис, мо ҳар компанияро тавсия наметавонем. Метавонед ки ҳозир занг зани ҳамаашро ба шумо фаҳмода метавонад ва дӯстони азиз мақсад ки ҳар рӯз ресторан шуморо соқсаломат бурда меморад ва шумо тавсия метавонем. Мегзарем ба аввалин хонаи фурӯшӣ. Хонаи фурӯшӣ назди ҳавлигӣ аст ки сирочинае қарор дорад дар территорияи шаҳри Бохтар ҷамоати Сарвати Истиқлол деҳаи Янгиёл ноҳияи Кушоёрдистон аст. Яъне ки тарафи Заргар норафта аст. Яъне ки тарафи маданият катӣ мерад, тарафи Заргар норафта обшин ба шаҳр наздик аст. Шаҳри Бохтар дӯстони азиз ҷамоати Сарвати Истиқлол деҳаи Янгиёл ноҳияи Кушоёрдистон дохил мешавад. Яъне ки Янгиёл дар тарафи Заргар норафта, яъне ки ба шаҳр хело наздика, ҳамун тактиш 5-6-ум ҳам хеле обшин. 8 сотиқ замин масоат дорад ки 5 дар хона кадаги аст ки бо ремонтҳои замонавӣ дӯстони азиз. 5 дар хона гирди хона полни худ маҳкам бо обсади пайсиярин таъмин ҳастаем. Якта склати калон, алоухона, оғул дӯстони азиз. 50 яка дарахтони мевадиҳанда дорад, термис дорад дӯстони азиз, кондисионер дорад. Хоб хонаҳо дӯстони азиз ҳар як кадомашон ремонт дорад. Гирди хона полни худ маҳкам, дар пеши хона мактаб, мағоза дӯстони азиз. Обшим ҳама чи масҷид ҳастае. Хона ҷои беҳтарин, гирди хона полни худ бо забори замонавӣ кати маҳкам ҳастае ва хонаҳо ҳар як кадомашон ремонтҳои замонавӣ дорад. Инчунин суръатҳои хона нестед дурнушне ки мақсад ки замонавӣ ремонт кардага. 5 дар хонаи калона қатӣ калайдор ошхона баня ва склад алоухона оғул ҳамхел чу адил ва инчунин боғ кадаги аст 50 намуд мегӯяд дарахтони мевадиҳанда сӯни азиз. Хоб хона мегӯяд дастрошро мегӯяд фурӯхта мешавад бо нархи 450 ҳазор сомонӣ ки боз мегӯяд муомилаи хуби худ дорад сӯни азиз, яъне ки ба шаҳра хеле наздик аст. Хоб парамои рақамҳои билайни соҳибшуна номи рақамо 24 соат кор мекунад. Дар рақамошоро WhatsApp бодам сонад дар Янгиёл де тарафи Кушоёрдистон дохил мешавад. Барома срошра бозанг зари маълумотро фаҳмода метиҳам. Мегзарем ба дим хонаи фурӯшӣ. Хонаи фурӯшӣ назди ҳавлигӣ аст. Дӯстон срочинае қарор дорад дар ноҳияи Данғара деҳаи Ҷартипа дӯстони азиз аз рӯи калони Душанбе дӯстони азиз мақсад ки Душанбе клуб ҳамагӣ 200 метр мегӯяд дарун аст. Яъне ки лаби рода наздика ноҳияи Данғара деҳаи Ҷартипа аз рӯи калон ҳамагӣ 150-200 метр. 8 сотиқ замин масоат дорад ки 3 дар хона кардагӣ аст. Дӯстон азиз ки бо обсои таъмин ҳастаем. Якта калидори калон сӯни азиз, дарахтони навниҳолои ҳар гуна навшондагӣ ҳастаем. Ҳуҷҷат сертификат сӯни азиз дорад. Дар наздики хона магазин, мактаб, масҷид, ҷамоат сӯни азиз ҳамхел чиҳо ҳастае. Боз адлини хонада ҷошра аст, ҷои дегдон хона кардага яктага сӯни азиз мақсад ки бочкаи яктонага дорад. Боз сӯни азиз подвали каддоре ки подвали бочкаи кад кардага аст, бо хахтон маълумотша мегирем. Боз як кама дига дӯстони азиз санг астае, бо як кама як зили дига мақсад ки шепин аст, бо як дига зили дига қум астае. Ё шаб қадиш падаркае даруни хонаҳо уже тайёре барои зиндагӣ кардан ки суръати дурушт нестане ки хона уже барои зиндагӣ омодае уже ва тайёргирди хона полни худ маҳкам чизе ки мунонбар кардем мақсад ки ҳама чи дар наздикиш ҳастае.
خانه میگه دست روش نفروخته میشود با نرخی 250 هزار سومانی که بوز میگه معامله خوبی خوب دارد. 250 هزار سومان است بوز معامله دارد. پرامور رقمو میگفونی حسابشون در رقموشون واتساپ هم دارن. اوید همین خونه شما اگه معلومات خوی نگم سوالو زیاتی بوش اگر فهمیده شما زنگ زده به شما ماشا فهمونده میکنم و ارزون هم میکنن. رقمو میگفو واتساپ 250 از دویه دقیقه دهه جرتپه مرامات زنگ زنین سروشن با معامله میشه. میگذاریم با سیم خونه فروشی. خونه فروشی نازی حولگی هسته که سروشن با نرخ ارزون. خونه قرار دارد در لبی روحی دوشنبه قرغان سوی نگی طرف پیش فخرآباد طرف دستی راست نزدی دهه چشمسار میشد نو یک خروسو دخل میشد جای چولوبو میسو قرود و جای ایندوکا است اونجا کسی که دونات لبی روح ده همگی ازرای لبی روی کلون همگی 70 متر یک 60 70 متر است این پیش فخرآباد سوی نزدی دستی راست دهه چشمسار نو یک خروسو هم دخل میشد لبی روح ده 8 سطح زمین مسواد دارد که دو خونه کردگی است. دوستان از یکی دریجه مقصد که سویت چمه است. اوبوش خواهی کفتر بلوتر هایم. اوبشا خود مگذارین یا که مقصد که اوبشا کلا میخرین. دو در خونه کلان دوستان از خونه مقصد که 4 متر است. یک تا دیگه 5 متر است دوستان از و یک تا کالیدوری 3 متر دارد دوستان از این. خونه هاش خواهی کروبکای مقصد که ریمون کردگی نیست هایم. بوستون از یک کماز دیگه میگد یک کماز دیگه قوم یک کماز دیگه میگد سنگ هم دارم خطیش میگد پدرکه هسته ساختشون رو پرایم گید وانش در ادامه و زیندگی داره همین صورتی که حوزی هسته این صورت در سال پیش گرفته اگر حوزی دریجه وجه مقصد که دیگرگونیش دیگه هسته ادامه و زیندگی دارن یعنی که خیلی هسته لبی روح ده پیشی جای قرود مقصد قرود چلوب و جای ایندوکو میگه لبی روح ده شوروی دوشنبه و قرغان نویه خروسون داخل می شود. نرخش همگی 67 هزار سومان است که بوز میگد معامله میکنیم سروچ نهیم. 67 هزار سومان است بوز معامله دارد رقمو بابلون دستی و رقمو راسیا ایمو واتساپ دارد سونازی یعنی که واتساپ سکور میکند. ای 67 هم میگه بو مقصد که معامله میکنه میگه قرار رو باید سونه سرتیفیکات هم دارد سروچ نهیم مرمز زنگ زنین خونه را خیلی نرخی ارزون. میگذاریم با چورم خونه فروشی. خونه فروشی نازی حولگی نوبتی است قرار دارد در نویه رودکی دوستان عزیز یعنی که لینز کرده در طرف اوچاسکای کلپیچنی 6 سطح زمین مساحت دارد که 3 در خونه کردگی است که خونه نوسوخته گردوانش هم محکم است دوستان عزیز 6 سطح زمین است خونه ها میگه تیاره میداری فقط زندگی میکنی خونه میگه دست روش نمیگد فروخته میشود با نرخی همگی 320 هزار سومانی است که باز میگد معامله میشود یعنی که خونه شاید دوشنبه در نویه رودکی داخل میشود اوچاسکای کلپیچ نتون عزیز حوالیش میگد 6 سطح قدسون عزیز خونه تیاره میداری فقط زندگی میکنیم خب پراموی رقمو میگفونی ایسایب شنه و رقمو ویزا و بساب شنه سون عزیز سروچ نم میگد کدام تو که اگر معلوماتو زیادی خوین اگر اویدی خونه فهمیدم فقط زنگ زنی هماشا با شما فهمونده میتیم و کسی که خونه فروشی دارد که زمین کوارتیر موشی خوین که در رکلام مونده در نوم کانال ایمو این رقمو ایمو برای رکلام کدن 885-12-20-20 و اتصاب ایمو تلگرام دارد بتونه که صورت معلومات رو رکلیم و رکلام هم ایمونه. میگذاریم با پنجم خونه فروشی. خونه فروشی نزدی حولگی است قرار دارد در شهر وحدت در جماعت دهاتی جوانان افتگی است بعدی گرخورده 6 سطح زمین مساحت دارد که 4 در خونه کدگی است سون عزیز که ریموتوش و ریموتوی زمانوی است گیدوانش محکم است خب یک تا پدوالی سون عزیز 14 بسی است میگه باید دیگه پدوالی 6 بسی است سون عزیز خب دروازه چسبوندگی است سون عزیز سری روحی داد سون عزیز خب یک چند هم درختونی نوانی هول سوند خونه ها مشارتوش هسته اوب سویت هم دورد نرخش میگد 280 هزار سومانی هسته بوز میگد معامله میشود دیگه معلومات های پورا وانی تاریخ تلفن نرخی خونه 280 تا بو معامله میشود اوید این خونه شما اگر معلومات خوی نگم سوال و ایلوگی بوش اگر فهمیدن شما زنگ زنی همه با شما فهمونه میکنم و ارزونا میکنم و کدامی شما که در همین نواری ما خونه محقولی نیفته باشین کدامی تون که میسو خونه خریم زمین خریم کواتر خریم در کامنتری مو تنها نویسی مو در ویدیو اوینده از فروشنده ها جدا کده باشو پیشکش میکنه شما تنها در کامنتر نویسید سون عزیز و خوش میکنم که لایک را فراموش نکنین زنه نورا تا آخرش تماشا کنین سیلکای نورا در واتساپ و ایمو تلگرام در رفیق تو سیلکاش را پدیدش کنین میگذاریم با ششم خونه فروشی. خونه فروشی نازی حولگی هسته قرار دارد در نویه ورزوب در چوربا گفتگی هسته قشلوق سریکوتال 4 سطح زمین مساحت دارد که 3 در خونه کدگی ورمیکا کدی بوز 4 در دیگه خونه دا فوندامنتوش ریختگی است 3 در خونه ورمیکا باردوشتگی بلوش پوشوندگی است و 4 در دیگه خونه دا سونه از فوندامنتوش ریختگی است دوستان در نزدیکیش میگد مقصد که مکتب است مغازین در پیشه میگد سونه عزیز خب اوب دورا میگد سویت هم میگد هسته میگذارونیم
روحش میگاد آسفالته، پشتش میگاد آسفالته، بو خیختون آنیخ چه میپرسین؟ نرخش میگه 125 دلار سومونی است. اینو یه ورزو در چربو قشلوق سری کوتال دوستان عزیز. اوی دمی خونه شما اگه معلومات خوی نگره اگه سوالوی زیتون بوش اگه نمی رقمو دا زنگ زنی رقموی 918 99 و رقموی واتساب شد معلوماتوی پوراشا گیرین. خوش میکنیم که لایک و رزانی فراموشا که نورا توخراش تاموشا کنین و سیرکاشا پادلشاش کنین. مگذاریم با هفتم کوارتیر فروشی. کوارتیر فروشی هسته دوستان سروچنه قرادورا در شهر دوشنبه در یکصد دیم دوستان عزیز. شهر دوشنبه یکصد دیم میکردیم دا قرادورا. دو خونگا کوارتیر دوستان که در چوری موشوینا قرادورا 40 کوادرات متر. بوب سوی تامین هسته حجت خونه اوش خونه بانیا کوخونی ترمیز و ریموشا دوستان عزیز لابی روح دهیم. کوارتیرا مگه دستلو شنا فروخته می شود بونان خیلی 380 دو سومونی که بوز میگد مومیلا دوره بسیار در کامنتر خوش کردن که از طرف 102 شوا کوارتیره نه بارش مدسون نزی 102 کوارتیره نرخی کوارتیره 380 مومیلا می شود سون نزی بوز رقمو شنسا تیسی و رقمو واتساب کدابی تو که خریدار که باشین مرامات زنگ زنین معلومو چا گیرین. خب کدابی تو که در همین نوار ایمو بوز میگم اگر محقولی نیفتیم محقولی کواتیره نیفتیم یا که خونه زمین در کامنتر ایمون نویسیم ما کوشش میکنیم که در ویدیو اینده باری شما ویدیو که در پیشکش کنیم شما هم لایک کنید سون از لایک کنید نظر فراموش نکنین و کدابی که میسول خونه زمین کواتیره برای فروختن را میخواد که فروش در موند سون از مرامد را قمان ما در بولی ویدیو هستیم بیس بیس رو یکی مو ریکلام هم لایک کنید نورا تو خداش تماشا کنید. میگذاریم به هشتم خونه فروشی. خونه فروشی نزی حولگی هسته دوستان که در طرف های شهر دوشنبه نویه روداکی یعنی که ایشار بیرون دوستانه طرفی مقصد که عدیر شاید بو خیختون معلومو چا میگه دوستانه طرفی دیودارا میگن طرفی سمین زبود اکشین دیخای دیودارا یو که با نوم نومی مشنوختگی شون خوکدارا میگنه که طرفی سمین زبود طرفی روداکی اکشم ایشار بیرونتر استه. 8 سطح زمین مساحت دارد که دو خونه ورم کردگی هست که یک تا دیگه واگن هم دارد. 8 سطح زمین است نازی دو در خونه ورم و یک تا واگن است نازی واز مقصد که در گیر بناش ادمو زندگی دارم از روی کلون میگه همگی 600 متر میگه درون است. خب خای بو معلومه چا میگیرین نرخش میگه همگی 90000 سومونی است بوز میگه معامله میشه 90000 سومون است معامله دارد در سرتیفیکات میگه 8 سطح ای تگ میگه زیوتره کاست عزیز. اوی دیمی خونه شما در کجا بودن شما معلومات خونه گنی رقمو شما 22 مرغما زنگ معلومات چا گیرین. مگذاریم با نهم خونه فروشی. خونه فروشی نازی حولگی قرادورا در نویه جلادین بلخی رومی دوسر طرفی کلخزو بود. 8 سطح زمین محصول دارد که 4 در خونه کدگی هسته ای که اوجت خونه اوش خونه با نیا کخونی گیدش محکم با اوبسوی تامین هسته ای نرخش میگه 250 سومون هسته ای. نوحیه جادون بالخی رومی دوستان عزیز طرفی یعنگی ترموش گفته که سای سویب شون علیش هم میشه میگه ایرایو نگه کوارتیره بوش هم میگه علیش میکنیم چور در خونه دوستان عزیز دکا کلیدو دارد یک تا دیگه کلادوفکا و شون خیلی چیزو خونه ها ریمو دارد گیدش محکم هسته نرخی خونه 250 دارد سمون هسته بوز میگه مومیلا میکنیم. اوید هم خونه که در جادون بالخی دوستان عزیز هسته اگه معلومات اگه سوالی زیادی خوین اگر شما فهمیدم در رقموش رو زنگ داری همه با شما فهمانده میتونم و ارزان میکنم. میگذاریم با دهم کوارتیر فروشی. کوارتیر فروشی هسته دوستان قرادورا در شهر بختر در چهاردهم میکرون سن عزیز پیش زپرافکای فیودا سنین کایهونا واردون آ دو خونگه کوارتیر هسته که در ششم اوشونه قرادورا 50 کوادرات متر دوما خدا ششم اوشونه هسته سن عزیز دو خونگه ششم اوشونه 50 کوادرات بوب سوی تامین است حجت خونه اوش خونه بانیا کوخنی ترمیز و ریموت شو ریموت توی خوب است یعنی که در 14 میکرون داخل می شود. خب یعنی که ایخونو وردون دا پیچی زپرافکه فیروس فیرداوس بخواهختون معلومات چا میگرین. خب نرخی کواتیر هم میگد 300 دار سومون است بوز میگد مومیلا میکنه میگد سروشنا سوم دار کره اوی دیمی کواتیر اگر معلومات اگر شما خواهیم فهمیدن برای ما زنگ دیم معلومات چا فهمون دا میتیان. مگذاریم با 11 خونه فروشی. خونه فروشی نازی حولگی هسته دوستان قرادورا در نویه فرخور در دهه قزل زوف 8 سطح زمین مساد هسته که 3 در خونه کدگی هسته دوستان هسته که دو خونهش میگد کلون یک ویران داده خب باید اگه اغولی 16 متر دارد 16 با 4 دوستان عزیز خب او پسوید میگد دارد بو خیختون مالا موچا میگرد نرخش میگد 80 دوستان مولی هسته بوز میگد مومیلا میکنیم سروشنا سندار کنیم.
ویدیم خونه شما گفت معلومه تاگون سوال خوین اگر فهمیدن شما زنگ زنه با شما فهمیدم میتیم و کدام یکی مثال خونه فروشی داره یا که زمین کوارتیر ماشین یا گون اپارات برای رکام کردم مرام از صورت معلومه چا پورا کده در واتساپ این موینه بلوبدا این مودا 2020 در اکرای مودا ویدیو اوندا فروش در رکام ده میگذریم این بود نوری موزه مو تو ویدیو اوندا